جية السيل بيوم سمعت انه في تحذير ومش عارف شنو، خذيت عيالي خذيت جوزتي شلت لهلها في شيحة ونزلت ومشيت لجماعة الحرس وريتهم، قلت لهم يا هل نحن المنطقة اللي نا فيها توها شاملها التحذير؟ قالوا لي لا، من جهة مستشفى الهريش وانزل على البحر. هم عقلهم في البحر مساكين، مش يغدروا بيه، ناسين ان فيه الوادي والسد. الحصيل قعدت قاعد لعند الليل عليه الليل وتمت التغطية تريح ومطر كثرت. قلت لا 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 لا، قالني تو هكي نجني حتى على روحي. حطيت بشي في صاك وطلعت ندور في سيارة، سيارتي ما باش تولع، ما لقيتش حد. لحظات رديت للحوش، معي خوي قاعد نساعد فيه، مش عارف على فتاش ما فتاش. تخش علي الوادي من جهتين، نلقى روحي فجأة سكرت علي الشقة وراسي في السقف متاع الشقة، بس جاب الله نعرف نتسبح يعني نعوم، ويخبط في السقف والضي ما فيش ضي، ونجي نحل البيبان تسكرن، العمق المية اللي في الشارع أكثر من الحوش، ما بانش نحلن. نخبط نخبط ونادي اخوي شر مني، اخوي منصوبه اوطى مني. قلت روح تمت نشهد بصراحه، وقلت في عقلي نقول لا اله لا يصيبكم الا ما كتب الله لكم، لان الحمد لله يا ربي نجالي عيالي ومرتي هو اللي سهل. لحظات نسمع حاجه والله نحسبها طياره، انا ثريت قوه الميه اللي في الشارع كسره الساس بتاع جاري، طبعا موتوا كلهم، خشت عليهم الميه موتوا. الميه لما نزلت من الشارع انحل عندي الباب، طلعت للشارع نلقى جيراني مسكينه ولية يأجرها ربي العت عنيبه ماسكه ظنا بنتها وظنا ولادها موتى كلهم. جيراني موت الشارع اغلب، يعني تميت نمشي عجتها وينفلح كراعي دموات، نقعد ننزف في دم لعند لين شوي اغمى علي، نطلع حفيان من جبيله لعند المغار باش طقيت سيارات الجيش. جيت طحت عليهم مغمى علي من كثرة ما نزفت من دم. شالوني بصراحة، شالوني واسعفوني ومش عارف شافوا الجرح ومش عارف، وبعدين مشيت لعيالي. قلت نا خلاص خشيت لمرحلة الأمان لما وصلت الشيحة. جيت خشيت في حوش والله عديلي في رجل مرغني. خشيت نام يا دوب، جيت نبي نغفي نرقد كي يجي الباب طاف طاف طاف. الجيش يقول اخلوا اخلوا شيحة اخلوا شيحة، السيل حتى وين بيجي الشيحة. ونا مش قادر، نا قاعد شبه اني معدوم. باش خذيت عيالي وخذيت عيال عديلي هذم وجايبين بساطات الجيش، حطيتهم في سيارات الجيش وطلعونا للمخيلي المفتر للظهر، المفترق اللي بين اللي يطلع على القبه، ومعي شبابات بنات عديلي يعني والله رمينا على القبه، اشهد الله ما قصروا. واحد حل لنا حوشه قال لي والله بالشبابات هذين ما تقعد في مدرسه، نحن بعضنا. اعطاني حوشه حطيت فيه العائلات اللي معاي وتمت امانه في رقبتي. الشبابات اللي معاي اللي بوهم قاعد هنا عنده شغل في بنغازي، ونا تميت شبه معدم ما عادش عرفت ما ندير. خذيتهم في فيتو في سياره وجبتهم اليوم هذا، جبتهم وصلتهم لبوهم وامانه وحطيتهم. فلهذا تو شوف الموت هذه كلها حسبنا الله ونعم الوكيل، والله حسبنا الله ونعم، ما تنتهموش حد.